اي صحيح نسيت اعرفكم على بعض. تحية ام جوزي المخلوع، فوزي خطيبي. شلون يعني خطيبك وانا زوجك؟ يعني ودي تفهميني شوي فادي الله يخليك. ابدا حبيبي، رحت على المحكمة وقلت لهم اني انا ما بدي اياك وبدي اخلعك وحنتنازل لك عن مهرك. ترى مو بتحيي من اللي ياكل لحمه ويرمي عظمه، قسما بالله ترجعين فلوسي ريال ريال وتدخلينها في حساب امي غصبا عنك وعن اهلك كلهم. يلا بسرعة. ان الشجاعة تغلب الكثرة، وهذا اكبر دليل. الذيب يطلع بالغنم ولا يحسب حسابها. ربعنا وقت الشدايد محزما وقت الزهايد، اشهد ما هو بايد عادة الاهل الجمايل. من لفانا مرحبا به عند بن شايق، هلا به ضيفنا يلقى الرحبه طبعه وفين الخصايل. الطبيب بطني ذا فك علي، فك علي، فك والله. انت كلم كسرت كلامه وانتظرت انت وياه توطيت في بطنه. اترك ضعيف يا شيخ، اتركه. هذا وجهك، يا بيعتذر يا بينطق ثاني مرة. يسجنوني يعذبوني محاجرهم صفة داري، إذا أحكي صخر يبكي وأذيكم يا زوار. يا شيخ الناحي، حنا بس نبي نعرف وين راحت دراهمنا. يا حول والله النشبه في ذا الغجر. يا الربع انتم ما تفهمون، قلنا لكم مطبعة الفلوس خربانة فيها خلل فني، وانتم على بالكم تصليحها في صناعية هنا في الرياض. هذا رجال يلعب عليكم يبي ياكل دراهمكم ولا ما يعطيكم شيء. وين يا مطلق فرقة الإذاعة؟ هلا موجودين يبا. نقم الرشاشات. يلا يا شباب والله لا اوريكم الا ماكم مناحي. جربوهم يبا. يا واردين تقدم وترد على الموت من زود السطر، محتمل حدودهم من يدين الطمعين، بالمشوك والجنبي على مر الدهر، في حماهم يا معنى اللي على اطرافهم تبين، ثمن وترعى على الحد حسكة الوبر، ثمن وترعى على الحد حسكة الوبر، قالها اللي عزوته تنحم بجنب المتين. حصة لا تحركين لا تحركين، خليك جالسة. تحزم تحزم خويي تحزم، ننصهم ننصهم ولا حد بيسلم، شد حزامك شده علينا والشدة، ما عندي بالحهم خويك من قده، ما يخالف ما يخالف ما نعرف السوالف، ازور منا اقوى من جبال.